السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو تے سعودی عرب دیاں کجھ خبراں سݨو، شیئر کرینا واں تے نال اڄ دی کرونا دی رپورٹ وی ہے پاکستان دی۔ پہلی خبر الاخباریہ ٹی وی چینل دے حوالے نال ہے۔ الاخباریہ ٹی وی چینل ریاض دے محلے البطحا اچ ہک رپورٹ بݨائی ہے حکومتی اداریاں دی خاطر۔ الاخباریہ ٹی وی چینل ݙسائے اتھاں ہنڈی دا کاروبار، سڑکیں دے اتے کھاوݨ پیوݨ دا سامان رکھی کھڑن، چھوٹیاں دکاناں لائی کھڑن، تماخوں فروشی تے مختلف خلاف ورزیاں تھیندیاں پن تے گوشت تے مچھی دے دکانیں تے حفظان صحت دے ضوابط دی خلاف ورزی ہے۔ اتھاں زیادہ تر غیر ملکی بغیر ویزے آلے ون، غیر قانونی ہن، جیرھے اپݨیاں دکاناں لائی پن سڑکیں دے اتے ڳلیں دے وچ۔ کئی آکھیس اجنبی اینجھے ہن جیرھے ساکوں ݙٹھے کیمرے چاتے ہوئیں تاں اپݨیاں دکاناں چھوڑ تے دھرک ڳئے ون۔ اتھاں دیواریں دے اتے سٹیکر لڳے کھڑے ون، اشتہار عمالیں کیتے، مزدوریں کیتے، مختلف کم کرݨ آلیں کیتے، جیرھے اے وی غیر قانونی ہن۔ اتھاں بندیاں دی بھیڑ تھیندی ہے۔ ایں رش دی وجہ نے اگر کہیں ہک بندے کوں کرونا ہویا تاں ٻنہیں بندیاں کوں چمبڑ سڳدا ہے۔ اے الاخباریہ ٹی وی چینل حکومتی اداریاں کیتے اے رپورٹ بݨائی ہے۔ جیرھے بھرا ایں مارکیٹ اچ کم کریندے ون، او ہݨ دھیان کرائے۔ اتھاں چھاپے وغیرہ لڳسن، سختائی تھیسے وے، بلدیہ دی وی، شرطے دی وی۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ اڄ 3 جون کوں پاکستان اچ 2028 نویں کیس ریکارڈ تھئن کرونا دے۔ 24 گھنٹے دے دوران 92 بندہ اللہ کوں پیارا تھئے ایں بیماری دی وجہ نے۔ تے ٹھیک تھیوݨ آلیں دی جیڑھی تعداد ہے 3899 وے۔ اے کرونا دی رپورٹ ہے پاکستان دی۔ ویڈیو دے درمیان اچ انہیں بھراویں کوں ݙسا ݙیواں جیڑھے فلائٹیں دا ولا ولا پچھدے ون، تاں اڄ ہک بندہ واٹس ایپ دے اتے میسج کیتی پیا جو 6 جون کوں سݨدے کھڑے ہیں فلائٹاں کھلدیاں پئن۔ اوکوں میں جواب تاں ݙتا ہے، لیکن تہاکوں ݙسا ݙیواں جیڑھے بھرا ولا ولا کمنٹ کریندے ہو ویڈیو اچ یا واٹس ایپ دے ذریعے۔ اڄݨ تک فلائٹیں دا کوئی اعلان کائنی تھیا، نہ ہی سعودی حکومت کوئی تاریخ ݙتی ہے جو فلائٹاں کݙݨ کھلیندے پئے ہیں، پاکستان کیتے کݙݨ سفری پابندی ہٹدی پئی ہے۔ ایں بارے جیویں خبر آسی اپݨے بھراویں نال شیئر کریساں۔ ٻی خبر حفر الباطن کولوں ہے۔ اتھاں ہک مفرور سعودی شہری کوں مزاحمت دے بعد پکڑیے پولیس۔ اے سعودی جیندی عمر 40 سال دے نزدیک ہے، پنج گاݙیاں چوری کیتی ودا، سپیئر پارٹ دی دکان توں 50,000 ریال مالیت دا سامان چوری کیتی ودا۔ اے سعودی شہری واردات دے دوران اسلحے دا استعمال کریندا۔ ایں سعودی شہری کوں جیڑھے پولیس پکڑݨ ڳئی ہے تاں ایں پولیس دی گاݙی کوں ڄاݨ ٻجھ تے اپݨی گاݙی مار تے اتھوں فرار تھی ڳیا۔ تھوڑی مزاحمت دے بعد ولا ایکوں پکڑے نے۔ ولا اے پولیس دی چلدی ہوئی گاݙی توں نکل ڳئے۔ اتھوں ٹپا ماریسی، جیندی وجہ نے ایندے جسم تے سٹاں لڳین۔ اوندے بعد ہک کل والے گھر اچ پئے ڳئے، جتھاں پولیس فورس ٻی آئی ہے تے ایکوں قابو کیتے نے۔ ہݨ اے پولیس دی حراست اچ ہے تے مزید ایندے کولوں تفتیش جاری ہے۔ اے واقعہ حفر الباطن دا ہے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ اڄ 3 جون کوں سعودی عرب اچ 24 گھنٹے دے دوران 1261 کیس نویں ریکارڈ تھئن۔ 1364 بندہ ایں بیماری کولوں ٹھیک تھئے۔ 15 بندے اللہ کوں پیارے تھئن۔ 24 گھنٹے دے دوران ایں بیماری دی وجہ نے جݙݨ دا کرونا وائرس ہے، مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے ایں بیماری کولوں 7408 ہے سعودی عرب اچ۔ ایں ٹائم سعودی عرب اچ ایکٹیویٹ جیڑھے کیس ہن انہیں دی تعداد 9925 ہے، جیندے وچ 1516 بندیاں دی حالت خراب ہے۔ اڄ سب کولوں زیادہ کیس مکہ مکرمہ وچ آئے ون، 402، ریاض اچ 292، الشرقیہ اچ 166۔ ٻنہیں شہریں the list ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ اے اڄ 3 جون دی کرونا دی رپورٹ ہے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراویں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراویں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔